برتنت و کشتنت۔ ریاستا مدام مارا شمارا لاش داتا، بلے گوں ہمے غلط فہمی ءَ بوتا کہ ما بلکہ بلوچ ءَ را پہ جنگ کشگ ہلاس کت کنیں، بے توار کت کنیں، بلے ریاست نزانت کہ بلوچ ءَ را ما ہرچ یک لاشے دئیں، آ لاش ءَ چہ پد یک نوکیں انقلابے کئیت۔ مرچی کہ مچی بہ بیت یا مئے شمئے راج ءِ باسمائی ءِ نیمگ ءَ روگ، اے کل ہما شہیدانی قربانی انت یا ہما بلوچ پسگانی قربانی انت کہ آواں وتی زند، آواں وتی لوگ، وتی مردم، وتی مات گوہار کس نہ چارتا، آواں وتی آسودگیں زند نہ چارتا، وتی باندات نہ چارتا، بلے آواں وتی سر پہ اے زمین ءِ واسطہ ندر کرتا۔ پہ منی، پہ تئی آؤکیں باندات ءِ واسطہ مرچی ہزاراں بلوچ پسگ ریاستی چیریں ادارہانی تہا بند انت۔ مارا شمارا فخر کنگ لوٹی کہ ما شما یک انچیں قومے آں چے، ما شما یک انچیں راجے کہ آ قربانی دئیگ ءَ نہ ترسیت۔ بلوچ راج ہزاراں سالانی تاریخ ءِ تہا بچارے کہ آ بلوچ راج قربانی ءَ چہ پر انت۔ ما شما ہما راج آں چے، ما شما ہما قوم آں۔ ریاست مارا شمارا 20 سال وتی لوگاں چہ در پہ در کتا۔ مارا شمارا جنگ کشگ بہ بیتیں یا مردمانی بیگواہ کنگ بہ بیتیں یا بلوچ سرا چو وڑا وتی ایردستی جاری دارگ بہ بیتیں، ہرچ وڑیں پندل، ہرچ وڑیں جہد کتگ۔ بلے مروچی یک برے پدا ما اے گپا گوں فخر ءَ گوشیں کہ ریاست ءِ ہرچ ہما ہتھکنڈا، ہرچ ہما پالیسی کہ بلوچ ءِ ہلاس کنگ ءِ واسطہ بوتگاں، ہرچ ہما کار کہ بلوچ ءِ خاموش کنگ ءِ واسطہ کارمرز کنگ بوتا، آ درو ناکام بوتگ انت۔ مرچی ما شما یک نوکیں راہ زرتا۔ ہما زمین، ہما گراؤنڈ کہ چنچو سالیں اے گراؤنڈ ادا ہاموش بوتگا، چنچو سالیں اے چوکانی تہا نعرہ جنوک نہ بوتا، چنچو سالیں اے روڈانی سرا انقلاب ءِ نام گروک نہ بوتا، بلے یک برے پدا بلوچ آتا ہما اسٹیج ءَ سر بوتا۔ مرچی اگہ ادا شہید بالاچ ءِ لاش ایر ات، ما شما ہمے چیز ءَ سرپد بوتیناں کہ اے یکیں بالاچ ءِ لاش انت۔ منی برات نہ انت، منی سنگت نہ انت، منی سیاد نہ انت۔ و من تو ہوار مہ بوتیناں، من تو یک جاگہ مہ بوتیناں، من تو ہما بالاچ ءِ قول ءِ گوما یک مشت مہ بوتیناں، بگندے مرچی اے انقلاب، اے نوکیں دروشم مارا شمارا چارگ ءَ نیاتکگ ءَ۔ بلے ہرچ ہما بلوچ ءِ قربانیاں کہ آئی ءَ اے چیز سرپد نہ بوت کہ اے منی اے یا درآمدے، اے وتی اے یا دگرے، بلے بلوچ ءَ را بلوچ سرپد بوت، بلوچ ءِ درد ءَ را بلوچ ءِ درد سرپد بوت۔ اے ہمے بدولت انت۔ ہمے اجتماعی مارشت ءِ بدولت انت۔ ہمے اجتماعی مارشت کہ منا ترا بلوچ ءِ درد ءَ سرپد کنت، کہ منا ترا مرچی اے چیز ءِ مارشت ءَ دنت کہ اے درد اگہ تئی نہ انت گڑا بلوچ ءِ است انت، تو ہم بلوچ ئے، تو ہم بلوچ ءِ درد ءَ مارگ ءَ ئے۔ ما ہرچ رندا گوالی کے دستا ریاست ءِ دیما شتگیں۔ ما یکے نام گپتا کہ ما پرامن کارکنیں، ما پرامن ورکراں، ما پاکستان ءِ ہرچ ہما ادارہ کہ ہستیں، آ بلوچ ءَ را جنگ ءُ کشگ ءِ واسطہ جہد کنگ ءَ انت۔ ما مدام آئی ءَ را کاؤنٹر کنگ ءِ واسطہ ریاست ءَ کہ ہما یکیں پندل سازی استعمال کرتا بلوچ طاقت ءِ ہلاف ءَ تپنگ ءِ نام ءَ، ما مدام آئی ءِ خلاف ءَ اوشتاتگیں، ما پرامن جدوجہد ءِ نام گپتا۔ وتی ہما کہ شہری ہستا یعنی گپ ء گوش نہ دارگ ء یک بلاہیں چی ہمیش انت کہ ریاست گوشی ہر کس گوں تپنگ ء کئیت گڑا آئی تپنگ ء گوما ما آئی گپ ء اشکناں۔ اے ریاست ء یک بلاہیں انو خطرہ ء توکا انت۔ آ بلاہیں خطرہ ایش انت کہ مارا شمارا تپنگ گون نہ انت۔ ما شما دست ہالی ایں۔ بلے ریاست ء مستریں خطرہ شمن و شتو ایش انت کہ مئے قوم، مئے راج باسمائی ء نیمگا روگا انت، مارشت ء نیمگا روگا انت، اجتماعی احساس ء اجتماعی مارشت ء نیمگا روگا انت۔ و ریاست، راجانی، راج پہ کشگ ء ہلاس نہ بنت، راج پہ بے سمائی ء، پہ بے تواری ء ہلاس کنگ بنت۔ و ریاست ء 20 سال ہمے پندل سازگا بوتا بلوچ بے تواری ء حوالہ۔ بلے مرچی کہ مئے شمئے راج وت سمائی ء نیمگا روگا انت، وتی حقانی گپ جنگ ء واسطہ دیما پیداک انت، گڑا ریاست ہرچ حوالہ مارا شمارا کاؤنٹر کنگا انت۔ شے یک بلاہیں مثالے، انو کہ ما گوادر ء شتگیں، گوادر ء ریاست ء رویہ چے پیم بوتا، بلکہ شما نہ دیستا، بلے دیمترا یا ماضی ء شما، شمئے کرا شتریں مثال ہستے کہ ریاست ء اصل چہرہ چی بوت کنت۔ مئے اودا نہ صرف نیٹ ورک بند کنگ بوتگاں، نہ صرف راہ